Foto Asî sunar. خیرات همین مسافرها همین میمانا. شما. Xalê Zafê Bazê Hecî Qasim ji Bixatiya Misafirên me ji Peşvanê hatîn Xencer û Milatînî Şabaşa Bozê Hecî Qasim ser xatiriya Misafirên me ji Peşvanê hatîn Xencer û çima Etawî gelê gelê xêr bêne ser sera ser çava. Xêr hatine mala Xencer ser çavan hatîn. Sefatiya di çavên dîk û zavên Hemîda çiya kiriye diyarê gel spas. شباشا ونسي بوزيش بقدريا آقا مسعود گوگندوا خرجی قهوه هر شي. الكريم سافت يوم صلاة آدم مسعود شوشا أحمد محمد حاج عبد الكريم سافت يوم صلاة آدم مسعود هربشي. Oh! Civata serê me her bijî. Şabaşa temenê Mûsê Serxotiya xêratina mala Mêrgê ser çavatî Şabaşa temenê Mûsê Xêratina mala Mêrgê ser çavatî gele xêratî Her bijî temenê Mûsê. Şabaşa temenê Mûsê Serxotiya Mihemed Mamexa Mihemed Hacî Hamed Govendayî Şabaşa temenê Mûsê Serxotiya Govenda Mamexa Mihemed Hacî Hacî Mihemed Hacî Hamed Serçava gelek xêrê. ادريس محمد سيد يا ابو اخوانا ادريس محمد صفوت يا ابو اخوانا وحمد الشبكي تصافي ادريس محمد صفوت يا حبيب الصفراء ادريس محمد صفوت يا سيد يا ابو اخوانا عبد الرحمن محمد سيد يا ابو اخوانا عبد الرحمن محمد صفوت يا ابو اخوانا هذا الشيء سيد يا. کمال و زواتیاری خیرات رحمی میباره همیشی شما شحنی حاجی قاسم شفقاتریا خیرات رحمی مصطفی و حمی میباره و چاوه میکرزافه علی حاجی قاسم شفقاتریا چاوه میکرزافه سلام علیکم بنده خیرات رحمی میباره و حمی مصطفی هر بشی. Divane, divane, Destanê ke haybate Divane vane Almendo Lalmeşin شباشا محمد امین احمد شبو قدریو سر گمنده و پیامبر گمنده خیرات رحمی میمانا و حبیب صافیا محمد امین احمد شبو قدریو سر گمنده و خان و حتوی سفت سر گمنده و خان و حتوی محمد امین احمد شبو قدریو و خان و حتوی شاملی گزارش خیرات رحمی صافیا محمد امین احمد شبو قدریو سر گمنده خیرات رحمی صافیا همیشه شما سلمش بقدریان خیرات رحمی مصطفی رحمی میمانا جامعه بزامه آن سلمش همیشی بابی سر باز هات خوش های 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 های. هستینو هستین هستین هستینو قلندرام هستینو هستین هستین هستینو قلندرام هستینو هستین هستین هستینو قلندرام هربي جماعة الصلاة أبو غالي هربي شو هرب. هستینو بابا برام هستینو هستین هستین هستینو بابا برام هستینو قلندرام هستینو هستین هستین هستینو قلندرام هستینو هستین هستین هستینو قلندرام. سر شما سعید حجی شاهی سعید حجی شاهی شبقات جامعه گزافه و سر بلند بنده سعید حجی شاهی شبقات دیان شامل گزافه و سر بلند بنده و خیرات رحمی میمانا و حمید صافرا هربشی شما سعید حجی شاهی شبقات دیان خیرات رحمی میمانا و حمید صافرا شامل گزافه رضا بنده هربشی. هستینو هستین هستین هستینو مامو برازیل هستینو هستین هستین هستینو مامو برازیل هستینو هستین هستین هستینو خلندرای. دیوانه بچارکی از کتم عشق ودای شيرينا شيرينا وقالك زينة قلت أحلى البر وداي. شيرينا وقالك زينة شكرت أحلى البر وداي. دیوانه بچارکی از کتم عشق ودای. دیوانه بچارکی از کتم عشق ودای. عبد خداسی هربشی در شما. Mehmedê Hacî Qasim ji bo xatiriya xêratina hemî misafira û hemî mêvana. Ser û birê govendê çavê Guzdavê Ehmedê Hacî Qasim her bijî silav û rêz. Lêva govendê xira neke, lêva govendê. Wara vê dazê te girim, tu ez te nagirim. Haydi be halası. Hala halası. Ha? Safat Hamid Wachi Hamid Holo. Şahteme Musê Xêrhatina Hemîd Açî û Hemî Mêvana Serçavatê Temene Musê Şabaşa Temene Musê xêrhatina Hemî Misafira Serçavanatî gelek xêratî Temene Musê her bijî. Beli şabaşa Sabriye Xanca Şabaşa Sabriye Xanca Sabriye Jbexandiya Mala Aliya Xwa Jbexandiya Mala Aliya Xwa Jbexandiya Çavê Gundavê Xêratina Hemî Mêvana Hemî Misafira Jî dahata wesayîtê ser xêrê be Sabriye Xanca her bijî. Hacı Hamid Sabah Yasan Vakı Koli Koli Nebi Edrisi Muhammed Hacı Hamid Serguvan Koli Koli Nile Dile Dala Koli Koli Khançar Sar Çavar Hacı İsmi Hacı İsmi Edrisi Muhammed Hacı Hamid صفا که هر دو چند خانه خانه یادی سرگوبت یادی هر دوشتی لقماجزی و اکیبای شامجزی و ناکرجزی خیرهاتن و سر چاوان شاباشا تمر موسه صفات گرد چاوان و لقماجزی و اکیبای شامجزی و ناکرجزی. چاوراتی Oh, Elise Bozi. Sabata Khairatına Balkhalanı Kamala Keriz. Khairatına Balkhalanı Kamala Keriz. Elise Bozi Hacı Qasım Sabata Balkhalanı Khairatına Kamala Keriz. Elise Bozi Sabata Balkhalanı Kamala Keriz. Khairatına Karatay ailesi Balkhalanı Gel gel gibi. Khairatına Hamid Misafir Hamid Mevana. Elise Bozi Hacı Qasım. Sabata Balkhalanı Kamala Keriz. شما همه بوزش بقاطی آمال خالان ما بالا کرس. شما همه بوزه حاجی قاسم بقاطی آمال خالان ما بالا کرس. سلام نگوبندی بوزه حاجی قاسم بقاطی آمال خیرات بالا کرس. Arap ailesi gerek yok buna da seyirci. Vay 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 vay. Bir sene kadar emir edilmişiz. Şabaşa Aslanı Ahmet İbrahim. Sabahın khairatına mala. Sabahın malxalanı mala keriz. Zaratay ailesi. Gelip Şabaşa Aslanı Ahmet İbrahim. شبقات شغلی گذابی سرمونه گمندی. شبقات خیرات حمید نبان حمید مسافر. Aslanı Ahmet İbrahim. شبقات شغلی گذابی خیرات حمید نبان. Aslanı Ahmet İbrahim. شبقات خیرات حمید نبان شغلی گذابی. Aslanı Ahmet İbrahim. شبقات خیرات حمید مسافر حمید نبان. کمر بوزش بخاطریا. شواش عثمان خورشید عثمان فنی شبقات جامع بیگو زاوه کمامال علی آقا. جامع بیگو زاوه کمامال علی آقا. جامع بیگو زاوه کمامال علی آقا. شواش علی احمد سباتریا مطاقا حمشه بوبندای. مطاقا حمشه بوبندای. شاباش امین عثمه عثمان فندی سواتی هر دو چاوه بیگوزاوه حمیداچی حمید میوانا کریه بیاری گل سپاس. سواتی مالا علی آقا امین عثمان. سواتی مالا علی آقا حمیداچی حمید میوانا کریه بیاری گل سپاس. امین عثمان سواد سرنگ اومده حتی برنگ اومده هر دو چمه بیگوزاوه امین عثمان عثمان فندی سواتی حمید آچی حمید میوانه هر بجی عثمان فندی شواش عثمان فندی سواتی هر دو چمه بیگوزاوه داچی میوانه هر بجی. شواش صافی احمد سرگوادی خانه خانی ردی. شواش صافی احمد سرگوادی خانه خانی ردی. Halbuki sarımda kalan hamsi. Zine resme tama zine dildore tama. Zine resme tama zine. بخاطر چاوه بی گزاوه و سر برا گوده بدر خانه ایسکان بخاطر چاوه بی گزاوه همیشه زینه دلدار تم زینه ابدار تم زینه وزمم تم زینه دلدار تم بله شباشا بوزه حاجی قاسم شباشا بوزه حاجی قاسم سفت را خیراتنا حبیب مانو مصطفی سفت را مهمان چیزی هاتی یه سلوکی هاتی یه سریبی هاتی یه شباب دفع هاتی یه شباشوانی هاتی سفت را خیراتنا حبیب مانو مصطفی دیدیاری هر بشی بوزه حاجی قاسم. برای شما شما بدیل حاجی امین به سال بیاش بخاطریان.